تریجھا مسئلہ دعوت اسلامی والے بابا، صحیح ہے، اے رسومات، اے کتاب میرے کول موجود ہے، اوندے اندر انہاں نے لکھے کہ جتی دے اتے کھڑے تھی کے جنازہ پڑھ سکدے ہو۔ اور چوتھی کتاب فتاویٰ عالمگیری ہے، فرمایا او وی میرے کول موجود ہے، اوندے اندر وی انہاں نے لکھے۔ ہݨ اتنے حوالے میں ݙے ݙتن اور وضاحت میں جمعے تے کریساں۔ کیونکہ جیڑھے دوست ناراض ہن نا، حق بݨے یار، میں خوشی تھئی ہے۔ تساں نہ ݙسیندے میں ڳولا ہی نہ حوالے۔ کتاباں پرولا ہی نہ ہا۔ اے تہاݙی محبت ہے، میں آہدا تساں ٻولیا کرو ذرا۔ اے تساں میرے محسن ہو، سچی ڳالھ میں خوشی تھئی ہے۔ تساں آ کے ہک ہک مسئلہ، ہک ہک ڳالھ پچھی کرو، تاکہ میݙی وی اصلاح تھیسی، تہاݙی وی اصلاح تھیسی۔ اور میں جیڑھا حوالہ ݙیساں، قرآن حدیث وچ ݙیساں۔ اور انشاءاللہ کتاب دا حوالہ ݙکھیساں، منوا میں نہیں سکدا۔ میں کمزور بندہ، منوا نہیں سکدا، ݙکھا وی سکدا، ݙسا وی سکدا۔ اور اساں اتھاں میرے کول آسو، سردی ہے، چاہ وی پلیساں، کتاب وی ݙکھیساں، حوالہ وی ݙکھیساں۔ تساں یار پچھا کرو، میں خوشی، تساں میرے محسن ہو، سچی ڳالھ ہے، میرے سر دا تاج ہو۔ میکوں بڑی خوشی تھئی ہے۔ میں ونڄ کے رات دے 11 وڄے تک کتاباں پرولین، پٹین، انہاں چوں مسئلہ ڳولے۔ میں کہیا یار میری غلطی ہے تاں میں معافی منگ گھنساں۔ شاہ صاحب دے قدماں تے ہتھ رکھ کے معافی منگ گھنساں۔ تے میرے کول غلطی تھئی، میں مسئلہ غلط ݙس سڳیا۔ تے جیڑھے ویلے میکوں مل ڳئے، میں آکھیا چلو میری وی اصلاح تھیسی تے حضور دی امت دی وی اصلاح تھیسی۔ سبحان اللہ۔ اے چار کتاباں دا حوالہ موجود ہے، اگر کوئی ݙیکھݨا چاہے اتھاں آوے، ݙکھاواں وی سہی، اور منوا میں نہیں سکدا، ہو سکدے۔ اور میں اے وی عرض کرݨا چاہنا، اور تساں جج بݨو یا فیصلہ ݙسو، بیان مک ڳئے۔ جج تساں بݨو، اے ݙسو، پلیت جگہ دے اتے اللہ دی عبادت تھی سکدی ہے؟ اچھا، شاہ صاحب نے تہاکوں پہلے آکھیا جگہ خراب ہے، میں جنازہ نہیں پڑھݨا۔ شاہ صاحب موجود ہن، میں خوشامد نہیں، میں جو وی عزت انہاں دی کرینا دلوں کرینا۔ کیونکہ سارے سر دے تاج ایمان دا حصہ ہے۔ اور اے نہیں خوشامد نہیں، میں دلوں عزت کرینا الحمدللہ۔ تے انہاں دی شفقت، انہاں دا سایہ سارے اتے ہے دا سب لینے والے۔ اگر ولی تے عالم مل ونڄن تے ول کامیابی ہوندی۔ جیڑھے کلے عالم بݨے ودن، او گمراہ تھی ویندن۔ اے تساں اڄ ݙیکھ گھنو، نیٹ دے دور ہے، وݙے وݙے عالم گمراہ تھی ڳئے۔ کیوں؟ کیونکہ پچھوں ولیاں دا ہتھ نہیں۔ انہاں دی شفقت ہے تاں اساں کجھ پڑھدے ٻیٹھے ہیں۔ انہاں دی مہربانی ہے تاں تہاکوں سݨیندے ٻیٹھے ہیں۔ اگر انہاں دی شفقت نہ ہووے تاں اسیں گمراہ تھی سکدے ہیں۔ یاد رکھ گھنو، انہاں دی کرم نوازی ہے۔ ایں واسطے تساں پچھا کرو، میں خوشی تھیندی ہے۔ وراثت دا مسئلہ ہووے، ہݨ طلاق دے ترے بندے ہن، مسئلہ پچھݨ واسطے پاک پراݨے وچ ہک بندہ ہے۔ میں اوکوں ݙکھایا، میں کہیا یار مسئلہ ایویں قرآن حدیث وچ تیکوں ݙکھا سکدے ہیں، سݨا سکدے ہیں، اور اڳے تیری مرضی ہے۔ اوں توں بعد اے نہیں کہ اساں مہر لا کے ݙے ݙیوں۔ مفتی کولوں اگر کوئی اعتراض کرو نا، کہیں مفتی کول ونڄو، مسئلہ پچھو، اوندے کول لکھواؤ، اساں منݨ واسطے تیار ہیں۔ تہاکوں وی تاں پتہ لڳے، تساں ونڄو تے سہی کہیں کولوں۔ پچھو وی نہ، تے ونڄ کے کہیں ٻئے کولوں ایویں عام بندے کولوں پچھ گھنو، یار انہیں تاں دین نہیں پڑھیا نا۔ میں ہتھ جوڑ کے عرض کرینا، ناراض ہی نہ تھیوائے۔ ناراض وی نہ تھیوائے، اے مسئلہ بیان کرݨا ضروری ہے تاکہ اے فتنہ نہ پھیل ونڄے، لوگ ناراض نہ تھیوے۔ ایں واسطے تساں پچھا کرو، میں خوشی تھیندی اور پچھݨا چاہیدا ہے۔ اور میں ٻہوں مسائل، میری کوشش ہوندی ہے میں سویرے درس وچ ہر مسئلہ بیان کرینا سی۔ اوں توں بعد جمعے جی ہک مسئلہ بیان کرینا، ایں واسطے تہاݙی اصلاح میݙی وی اصلاح۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ میرے چند کلمات اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ اور تساں ناراض نہ تھیسو۔ بالکل ناراض نہ تھیسو، کیونکہ میں تہاکوں ݙسا ݙتے، آ کے ݙیکھو، خود پڑھو۔ اردو ہر بندے کوں پڑھݨا آ ویندے، عربی پڑھݨی نہیں آندی، ٹھیک ہے۔ اگر کہیں عالم کوں ݙکھاؤ، بے شک اوکوں آکھو حوالے لکھو، یار ایویں لکھیا پئے، اگر او آکھے غلط ہے، میݙا گریوان، تہاݙا ہتھ، میں جرمدار۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے، ہماری نہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.